لہذا بہت عرض کر دعائے جناز اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا ام پت اللہم من آیتہ منا رب العالمین یس اس من زند تھوان سو تھی زند کت پہ اسلام پہ و من توفیتہ منا فتوفہ علی الایمان رب العالمین یمس اس من موت دک تمس دیزی ایمان کا یہ موت کت پہ ایمان یہ دعا پران امس میتس پہ حضرت رسول اکرم سری پران پہ دعا مگر مین دعا یہ مرکزی دعا یتر پہ ونو اس جناز پریت پران اڑ پران ٹھوٹ جناز تم باقی دعا پران کی مگر یہ دعا پران لازمی مسل کے اختلاف وغیرہ اک طرف ترائت باقی دعا پت یاد اللہم انت ربها وانت خلقتها وانت ہدیتها الی الاسلام وانت قبضت روحها وانت عالم بسرها وعلانیتها جینا شفا فاغفر له یا جینا شفا فاغفر لها یا اللہم اغفر له وارحمه وعافه واعف عنه واکرم نزله وبس مدخلہ واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الابيض من الدنس وابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه وادخله الجنه واعذه من عذاب القبر ومن عذاب النار يم دعا شبران تمي مولي صاحب يمن ياد آسن مگر عام مسلمان ماں دعا پران بلکہ مولوی صاحب تم دان جنازس گھر جلدی کریں بدقسمتی آ جنازس فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم جلدی کریں سو گو یہ گھر پہ پیار ون تھون امس گھر غسل دینس من جلدی کریں تیت کران جلدی تیت دن دل پہ کمس تان یون ون جم پہ کمس تان یون نیس کس تان دور دراز رشتہ دار پہ تھوان گنٹ وادن گوڑ پیار ون تات فرمت جناز گھس نا پیار ون تھون زیادہ کالس کیل انسان گزرے یم سن جناز گھس تلن جلدی کران جلدی کی کران جلدی کت جناز پرنس جلدی عقل ون جناز جلدی مطلب کیا گو گری صبح گزرے پہ کرو شام دفن یا دہ دہ کرو دفن پہ بوڑھ پہمت لیڈر یہ تھوان دون دون گوڑ موجود ات کور منع رسولی کریم بلا وجہ ہاں کن وز مجبوری سیکورٹی کے حالات کی لوازمات قانونی پور کریں سو گئی بدل چیز مگر عام حالات من جنازس اندر دیری کرنس کور منع رسولی کریم فرموک ترین چیزن من کرو جلدی بوزمت بار بار آ گو جناز فورن تلو جناز مگر پتہ دعا کرنس امس چھ پامبر